ودعيسي دوكور. نرحب جميع الحضور، سواء السيد لونا مزيان مدير الخدمات الجامعية لتيزي وسو وسد، وكذا الطلبة العمال، يعني كل الحضور في إطار الاحتفال بالذكرى 61 لذكرى عيد الاستقلال والشباب. نظمنا مباراة بين فريق الإقامة وفريق الطلبة الدوليين، وذلك إحياء للذكرى دائما وإهداء لروح الطالب المرحوم بكوم عبد الرحمن الدالة رحمه الله. نتمنى إن شاء الله بلادنا توجور تكون مليحة، والمجد والخلود لشهدائنا الأبرار. سلمنا ولا سجيني رود عيسي اسبيرون بيان هاتي لي لا فينال كي سورا دون ان اسبري سبورتيف هادني لي صحا العيد نون خاص خاطر ذي العيد لا جوناس ونثرى قلوار انو مارتير تحيه الجزائر الزوف الاول اي انا من لا جورني كي لانديبوندونس 5 جويي او دا يونس فرو في الدرابو الجيريان قرغس العلم زكزاو ذو ملال أزقاغ غوري ثريون أزقزاو ذي الجنة ذي مثل الشهيد ذي كسا ذي اليون إزارفان دان ذو ملال أجدو ذي عشي ثل اليون أزقاغ ذي ذمان ذي مثل بيذاشي غري نظل ليون جلوارا نمارتير ذي رحمة رب الشهداء. ايتوديون اساكي كاين سؤال من ماجا كاين خمي في يجمع هنا ليتوديون بوكوم في سي افور بي لا فينال كي ان شاء الله تلعب الفير بلي ليسبيري سبورتيف وكل ميور غان ان شاء الله. Je suis étudiant, je m'appelle Boubaoud Belkhair. Donc aujourd'hui, nous sommes là pour célébrer, bien sûr, l'indépendance de l'Algérie. Et à l'occasion aussi de bien sûr de rendre hommage à notre frère Abdelrahman bien sûr. Donc nous tenons à remercier l'ADU et bien sûr la résidence WDC pour son accueil. Inch'Allah on va gagner 3-0. Inch'Allah il fait 2-1. Le match il fait 2-1. Merci tout le monde. Thank you very much for
يا طيكس بغاني يعرفوا يعطوها لوك كل فرجس خلي Contrabandista.
De place. Oui. On y va. Voilà. On y va. Bonjour, je m'appelle Koulibaly Samuel Lossine, je suis doctorant à l'Université Mouloud Mamery de Tizi Ouzou et résident à Ouaddaïssi. Je suis de nationalité malienne et c'est une joie pour moi vraiment de prendre la parole au nom de l'équipe finaliste pour ce tournoi. Sincèrement, ça fait vraiment plaisir et du fait de célébrer cette coupe à l'honneur de notre camarade Bokoum, c'est quelque chose qui nous touche énormément. Et par là, je tiens à remercier la directrice de notre résidence, à savoir la résidence Ouaddaïssi, garçon, et aussi à M. Ledoux qui a vraiment facilité l'organisation de ce tournoi. Et nous prions vraiment que cette communion, que cette fraternité entre les étudiants étrangers et les étudiants nationaux avec l'administration, que cela puisse toujours continuer. C'est vraiment une joie. Et aujourd'hui, c'est encore un événement mémorable qui est la date du 5 juillet, qui est l'indépendance, la fête de l'indépendance de l'Algérie. Et par la même occasion, je souhaite très bonne fête d'indépendance à tous les Algériens et Algériennes partout où ils se trouvent. Zofila Wan, membre du comité Kedouan CCOA, comité de cité Ouaddaïssi. Donc, on a organisé ce tournoi en nom de Bokoum Layahmo, Bokoum Abdarrahman Dalla. C'est un ancien, il a utilisé des guinées, il a forbé. Donc, on a un hommage à un tournoi de la 18 équipes. Come on!
Alberto!
جوف لها وانا كنزعم ان شاء الله في نادي الكويت الحمد لله يا ربي صحيتو هادي جو ومازال خير جات ان شاء الله ودا يا سيدي مثل لا صحيتو اش البيض اللي كيبات بيرسي كنت زعم اللي كيبات بيرسي راه جهد الله يبارك سان دي جوور الهان كوم مون ابي نربح on a été face à un adversaire très très coriace donc ça n'a pas été facile pour nous de marquer et de défendre en même temps, ils étaient vraiment très forts. Mais malgré tout, on a fait de notre mieux pour essayer quand même de tenir.
On remercie quand même, c'était un très bon match. Merci, merci beaucoup quand même. و تن مرت نوان كنت زعما تورنواياكي نخميتها في لوماج في كماثنا بوكم اسي افور بي تورنواياكي لا فيكتوار كي نحلي ان شاء الله امكاني سيدي الجنه اسي افور بي لك في الاول بنزاو شاو عمر مباراه ديال سيسي وا او فاساكين بالدار تاع قال التورنوا نصوض على بغينا فرحنا كل اللي يزيد دو ثبت ليكيبي ميريتين وفوالا فوالا فوالا سيسي هذا شي يخدم اسلي اوك ثاني ميريتي اللي يزيد دو قال تسكين وقال تسكين لورغانيزاسيون وفي ثاني مات في فيلينيو دي في فيلينيو دي زيتي ديو ثاني ميريتي نوي Hey!
ساكن بضد غير ثقال التورنوا اورغانيزي بار لي كوميتي اوتونوم ودعي سي سي غارسون اونوماج جانو تار كامراد شير كامراد بوكوم هذه رحمه ربي ولا شنو نسينا لا بوكوم نكوني نخدم الماكسيموم من عمواس نراس نخملو ماجاكيا بار التورنوا نورغانيزي دو تورنوا سون زوبلي تو لي ريزيدون دو لا ريزيدونس يونيفرسيتي رو دعي سي ني غافن ني كسونار ثقال هيك نكوني نبض البيتنا سي فرحنا كل لي زيدونا فوالا بوت ليكيبي كيميريتين فيليسيتاسيون بو ليكيبي تيبوين اي سون زوبلي اذا الناس اللي ثاني ميرتاكو كادي بارتيسيبين ديال التورنوا هاكي اي فيفي لي نيون دي زيتيديون وثاني ميرتنو ليا كليا ثم فجوا على ودينا عزون في الاول جو فو ريميرسي تو لي ريزيدون دو ود عيسيا سيتي غارسون On a fait un chemin qui est un organisateur qui a l'hommage de Boukoum Abdallah Mandala. Il a joué la cité Noé d'Aïsia. On a fait un métier qui est un métier de Noé d'Aïsia. Azouflaouen, la finale qui est basée sur la règle d'un can, même nous connaissons les membres du comité de Farah. من بضع الفغينا عند فرحان لريزيدونا وعند ثبوس ليكيبي ميريتين وكل نخدمي ستا هوماج يجمثنا يموثن الثلاث يعفو يرحم بوكم عبد الرحمن دالا سنين يخثن ميرتين من برد كوميتي يقلشن يقعث فينا تاس تاس بس لحقا الوين فغان ثاني مثل لريزيدون يقفدنا كاكيدنا يقضي في كنافوس ثاني ميرتين وين ولا ثكون وين